بابا منزل اچي وئي آ سرتاج جي بابا. بس بس لو بابا لو منزل اچي وئي آ. الله ٻيڙو غرق او ٻيڙو آباد. بابا ڪرايو ته ڏيو نه بابا. پر فقير ڪٿي آ ڌاڙيل. يار اسان جي شادي نه ٿئي آ ڇڙا مري ويا آهون. ها اوهيو اچي ٿو فقير من ڪو يار هڻاوانس ڌارو. ٻڌائي ڪو ڪاري قسمت. مان جي شادي نه ٿي ته مان به گهر کان ڪٽي ڪڍي ڇڏيندو آ. مان کي تعويذ باويذ ڏيو ڪوئي. تعويذ ڏينداسين پئسا اٿي؟ ها پئسا جام آهن بابا جو ڪم ڪيو مهرباني. هو ڏسڻ ۾ هي اصل ۾ ائين ڏسڻ ۾ نٿو لڳي تيستائين هوندو اهڙي طرح. اچو اچو تعويذ توهان کي ڏيون ٿا. اچو اچو اچو. وي بچو وي. تون بابا ڀلو ڪيئي تون مانجي هٿ لڳي وئين. نه ته تون بابا اصل تون تنهنجو ڍارو لڳندو بچو تون گهٻراء نه. ٽينشن نه ڪر اتان مائي بابا. بابا مانجي شادي نه ٿئي آ هي ڏسين ٿو حال ئي اجڙي ويا آهن مهرباني. سچ حق سچ جو نعرو جيئي ڀيڄ پاڳارو هي صاحب نالو ڇا اٿئي؟ نالو بلاول. بلاول بلاول خان جو ڍارو ڍارو بلاول خان جو ڍارو. واه ڇا تقدير آ تنهنجي قسم آ هي بابا اصل. واه ڇا ڍارو آ تنهنجو. امير گهر ڪو رشتو اچي ٿو تنهنجو. مبارڪ ڏيو بابا ڪم ڪري ڏيو مهرباني. ڪم تنهنجو ٿيندو خبر ٿي وري ٿيندو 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 امير گهر ڪو تنهنجو رشتو اچي ٿو اڄ سڀان اڄ سڀان ڪندي ڪندي ڇهون سال پندرهون مهينو ٽيهون ڏينهن آ اڄ خبر ٿي ڇو نٿا اچن تنهنجو نڀاڳ وات پٽي پيو آ ۽ مان توکي اهڙي ٽڪ ڏيندم منڊي ڏيندم تنهنجو ٻيڙو ئي غرق معني مطلب ٻيڙو ئي پار آ تنهنجو ٺيڪ آ لڳندئي. پئسا ڏينداسين ڪوئي مسئلو ٺيڪ آ ٺيڪ آ. هلو گڏا بيمار ٿي اڙي لک لعنت ٿي گڏا بيمار ٿي ون ڪو ڊاڪٽر ڏين ماڏي ڪاڏي فون ڪئي ٿي لک لعنت ٿي ويا ته بڻيا اچي با هي ٿي منڊي هي ته نقلي آ نقلي آ تون ٿڪن ۾ راضي آن تون ٿڪا ڪڍ اٿي اٿي بس ٿڪا ڪڍ تون تون بابا اٿ بابا فقير يا اسان اڙي ڏس نه ڪوڙو آ تو منڊي نه ٿا تون ته وٺي ستا ڏي بابا ڏي هاڻ 500 صحيح آ بابا ٺيڪ آ هل تون رات يار مان ستو پيو هيم، ننڊ ۾ خواب ڏٺي آ، منهنجي گهر جي پاسي ۾ دنيا ۽ هڪڙي ديڳ پئي آ گهڻي. ها. پوء مان چيم يار هاڻي اهو سوچڻو آ ائين ڪنهن کي اهو حال احوال ڪران. پوء آيم هتي هاڻي ويٺو هيم توهان سنگتين سان ڪٺي، مان چيم هاڻي توهان سان حال احوال ڪري ويهان متان توهان کي ڪجهه شيء جي خبر پئي. بس ايتري ڳالهه. اڇا. سيپو فقير آهي وڃي گهرائينداسين. نه بابا. ها. گهرائيس نه. گهٽ ڪندو اهو. ها. ها. پوء گهرائيس نه. گهرائيس پوء بابا. اٿي بس هاڻ ٻيڙو پار آ تنهنجو ٻيڙو پار آ تنهنجو. وڃ هاڻ دعا ڪر بابا دعا ڪر فقيرن کي دعا ڪر. اڙي وري اها رنگ اچي وئي. اٿي بس تون رس ٻڌا گڏا سان گڏ مان توکي به ماريندم بس اچڻ ٿو هاڻي. ڪير شمبو فقير ڳالهائين ٿو؟ ها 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 جي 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 شمبو فقير شمبو فقير. ڪاٿي آ تون؟ ها اهو هٿ پوء ري ديڳ ڪڍائڻي آ اسان جي جيڪو آ ڪمري ۾ ديڳ آ وڏي اهو کنيو آ تون بس هيڏانهن. ها بس حڪم آ حڪم آ تنهنجو پڄان ٿو پڄان ٿو پڄان ٿو مهرباني مهرباني. روزي لڳي وئي ٿي ڏاڙهي جي لاء هلون ٿا هاڻي اهڙو ٻڪرو ڦاٿو آ دعا ئي نه ڪر هلون ٿا هل چپل ڪڍي هل بس هل هل ٽيم نه هل. سڀ فقير ايندو وا ڪال ڪنهن مان ٿو ڪڍندو ها اڇا ها اي سڀ فقير اهو ٿي بابا اهو اهو سڀ فقير ٿي بابو. علي کو دل ڀائي هلو هلو هلو. اچو بابا اچو. بابا ها خليفا. خليفي کي ڏيون ٿا بابا خليفي کي ڏيون ٿا. اچو بابا اچو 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 اچو. اچو ويندرا اسان هتي ويهڻ نه آيا آهيون. اڇا. هير تنهنجو ڪم ڪنداسين. ها. پوء وينداسين پوء خدمت ٿيندي. چلو صحيح آ. پوء اسان جو. صحيح آ. ٺيڪ آ. صحيح آ ٺيڪ آ. ٿورو دير پنهنجو ڏسنداسين. ها ڏسو. اڄ تان ڪٽ فقير جي ڳالهه هڪ ٽڪ ٿي. ها ها بس ڏسي. هاڻي هتي اسان ڪنداسين چلم. ٺيڪ آ. مان هاڻي چلم هتي سون جي ديڳ آ انهي ڪمري ۾. ٺيڪ آ. پوء باقي توهان جيڪو سسٽم هوندو ڪري وٺنداسين. مان سان گڏ هوندي تون اڳ ۾ هوندي ماڻهو تنهنجي ڪنڊ هوندا اڳ ۾ ماڻهو تنهنجي ڪنڊ مان سان گڏ هوندي عيش انشاء الله انشاء الله انشاء الله ٺيڪ آ هي سام سان نالو هيڏي ٿيو هيڏي ٿيو هاڻي ديڳ جيڪي آهي سون جي هن ڪمري ۾ آ ها هاڻي مان کي رسو کپي ٿو اڇا ۽ ڪجهه ماڻهو تنهنجا جيڪا هوندا ها رسي سان ڇڪي ڪرداسي شمپو فقير ڳالهه هڪ ٽڪ بابا. ها رسو ڏيانو ٿو. خليفي کي آهي خبر آ. ها بابا هي وٺو. ها سائين ها بلڪل هاڻي تان هلو مان هتي پڙهائي ڪندم. اڇا. خليفا سنڀار هنن کي. هلو بابا هلو هاڻي هلو شمپو فقير هلو بابا شمپو فقير پاڻ سنڀاليندو. هنن کي سنڀاري سنڀاري. ها هلو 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 بابا. سنڀاري رسي کي اڳو ڇڪ نه ڇڏ. پر شمپو فقير پر پڙهائي ڪر شمپو فقير صحيح نه بابا ائين هلائي ٿو مٿو. شمپو فقير صحيح ٿيندو آ. صحيح آ ٺيڪ آ شمپو فقير صحيح ٿيندو آ. ٺيڪ آ ڏسونس ٿا. شمپو فقير صحيح ٿيندو آ. اڃا پري آ ڇا ڀلا شمپو هڪ منٽ هاڻي صبر ڪيو ٿورو سائي ڪيون پوء ڇڪيونس ٿا. بابا نڪر ٿو تون. صحيح چئي ٿو شمپو فقير صحيح چئي ٿو. ڪروڙپتي آهين. اڇا چلو صحيح آ صحيح ڳالهه آ. اچو اچو بابا ويهو ويهو ويهو. شمپو فقير کي ويهار ڪر. تون ائين سمجهه هاڻي ڪروڙپتي آهين. ها. ديڳ هاڻي تنهنجي نڪتي. اڇا. تون مانجي هٿ لڳو آهين. اڇا. ٻيڙو تنهنجو گار او پار پار تنهنجو ٻيڙو پار. پار ائين نه اسان کي ڪري مڃ قوم نه. بابا شمپو فقير ته دلجاء ڪر دلجاء ڪر. اڇا. اوڙي. دلجاء ڪر. هل صحيح آ. السلام عليڪم. السلام. اچھا فقير کا سما سان ملاو صحيح. ويهه ته صحيح توکي فقير ويهائون ٿا ڏيکاريون ٿا ويهه ويهه. فقير هي يار. هي وڏو ٺڳ آ بابا. نه بابا ڇا جو ٺڳ آ هي. بابا هي ڳالهه آ هيئن نه. 12 بجي وڃان پيو. تقريبن مان وڃان پيو 12 بجي گڏا جي لاء ان وٺڻ. خلي ولي تعالي داخل هجرة 1 2 3 4 5 6 7 8 10 10 6 9 بطاقة والله فلفل كتير. خبر پئي ڪير هو اهو؟ جو سڃاتو مان نه باقي دين جون ڳالهيون وڏيون ڪري ويو. اڙي کيسا چنبار ڇورا بٽون بٽون سنڀال. پوء با هي من جهڳو هڻي ويو صفا روئڻ جهڙو ڪري ويو با. گهڻا هيا؟ 5000. ڪوڙ ٿو هڻي 5000 نه 500 هيا. اڙي 500 دنيا اسان کي اسان دنيا جا يار اهو مطلب مان ڏور هيو.